مفاجأة، ها؟ راجع لكم يا كلاب، يلا. دساتهم ينغزوني فيها وكلماتهم يجرحوني فيها، ما يعرفون اني لما اصل عليهم ومصغر، يعني قاموس كل واحد فيهم انا اللي افسر. صحبتهم يعيروني فيها ونومتهم ينكروني فيها، لكني ما حسب اي واحد فيهم من البشر، يعني كلهم شلابي وانا بديلهم اجرجر. احدد المصير، اادب الحمير، احسب كل واحد فيهم عن كلام خطير، وليكم شيك شيك على السريع. ايش حركاتك معروفة، شيك شيك لعيبك مكشوفة، ارنب شعراتك مكتوفه، بيشن رائحتك مألوفة. ثلاثتهم احنا حاصريهم، انا وجاي فاير ناجيهم، وبكلماتنا مقشريهم، وبصفعاتنا مأذيهم. بدل الكلسون درقن درقن يا باشن، درقن درقن واتنظف، درقن درقن. كل واحد فيكم انا عرف انه مضغوط مني، لان شفتوني صارت اعلى منكم تغزوني، كلكم علي يعني تريدون تأدبوني. مستحيل احد يقدر على 19. ارنوب ايش فيك مستانس الحبيب؟ يمكن صدق حاله عمل فيديو كليب، تبقى فاشل يا ارنوب بنظري دكتور حمير، اي اكيد دكتور. شوفوا ربعي فرحنا وعلي، يعني لازم اربيهم، وين يجيبهم واجيب عليهم لا وطيهم. كلهم علي لكنهم لو مستوى انا استهزئ فيهم، هديتي الهم هيا انا اتفل عليهم. شوفوا ربعي فرحنا وعلي، يعني لازم اربيهم، وين يجيبهم واجيب عليهم لا وطيهم. كلهم علي لكنهم لو مستوى انا استهزئ فيهم، هديتي لهم هيا انا اتفل عليهم. تعلم ما حكل من وقف بالطريق، هل تعلم من عصب انيج؟ هل تعلم نجد كل ربابية الخليج؟ وشقشق وباشين على الطريق، شقاقي يتلزق فيني، وباشين يتلزق فيني، وارنب يتلزق فيني، على شنو العادي حمير ناغزيني. شقشق وباشين انتو اقدم مني، لكن الحين تعديتكم، كنتوا اصحابي والحين تنغزوني، وانا الحين قاعد امسخركم. استفدتوا ولا ما استفدتوا؟ ما اعتقد في شي حصلتوا، ايش حصلتوا غير انتو من عين 19 نزلتوا. عرف اني لما اعصب انا محيكم، انا عرف انه دساتي هي اللي اذيكم، يعني يا حمل خلونا اعصب عليكم، يعني على ايدي لازم اربيكم، وانا قاعد استهزئ فيكم وجمهوركم وبيضحك عليكم، وانا عارف هالدس راح يقهركم حتى كلماتي تاذيكم. انا لما اعصب اعمى يعني ما اشوف، ما اريد احد منكم يصير براسي فيلسوف، يا حبايب لعبكم قدام عندي مكشوف، يعني ما ياثر فيني لا ارنب ولا خروف. انا فوق تعرفون ليش؟ لان انا اكبر منكم، شخصيتي تميزني عنكم، يعني انا احسن واحد فيكم. شوفوا ربعي فرحنا وعلي، يعني لازم اربيهم، وين يجيبهم واجيب عليهم لا وطيهم. كلهم علي لكنهم لو مستوى انا استهزئ فيهم، هديتي الهم هيا انا اتفل عليهم. شوفوا ربعي فرحنا وعلي، يعني لازم اربيهم، وين يجيبهم واجيب عليهم لا وطيهم. كلهم علي لكنهم لو مستوى انا استهزئ فيهم، هديتي لهم هيا انا اتفل عليهم. تم التفجير. اسمع يا حمير، بالبداية احب اقول الشقاقي، طبعا انت واحد طيز هو عرباني، okay، تركض ورا باشن المغفل او الوسخ، طبعا حكي كل شهر نشوف الحمام مرة. زين عادي راح اجيب له صابون هدية. زين بالنسبة لك يعني انت واحد فاشل، لا تنسى بطولة راب الامارات اللي يقولون انه انا اتلزق فيك، لا طبعا انا ما اتلزق فيك، راب الامارات انت تلزقت بي، والدليل اسمعوا الدسات الاثنين الاخيرة، The Wrong Way والجولة النهائية، كانت اصلا اني البارتات والكورسات وانت part بس، يعني حتى كورس ما تعرف تسوي يا زمال، اصواتك الطبقات مالتك مبعثرة. okay بالنسبة للباشن انا ما عندي شيء، لانه هو كله واحد طول زر وقتلته قدام كل رابرية العراق، اغلبهم واقفين وضربته صفعته قدام الكل. okay بالنسبة للدكتور حمار، ما اريد اقول اسمك يا زمال، يعني حرامات العشرة بيناتنا، حرامات جت بدت يمي ولو ما اريد اذكر اني مو واحد طيز مثلك، بس احب اقول لك شيء واحد عافية، بس أنا متندم من شيء واحد، إنه ما جبت وياي أحمد أبو فهمت قصدي؟ أحمد يعني دربالك حبيبي، فضايحك كافيها، تخليني أفضحك قدام الناس كلها وأخلي ما حد يحترمك. على فكرة. انتم ثلاثتكم سنة 2008 2009 قلتوا ان نايزي ملك الراب العراقي. يا حمار، يا حمير العفو، يعني شلون ترضون ملك راب عراقي ينزل مستواه لكم؟ متلزقين حثاله. ولا هذا الاخ باشن الزمال مو هو اللي قال انه هو رابر اماراتي ورجع مرة ثانية قال انه انا رابر عراقي؟ يا اخي هذا عديم شخصية. صدق احب اقول لكم شيء واحد نسيته، لا تنسون تنزلون الكسرة مال انا مقلد. هاي ما عندكم غيرها اكيد. على فكرة يا جماعة، باشن وشقاق يغنون قبلي راب، اقدم مني يعني، لكن تعديتهم، وبعدين شافوني تعديتهم قاموا ينغزوني بكل diss لانه بعدت عن الساحة. تعرفون انه غاب القط العب يا الفار. يلا حبايب، يلا سلموا لي. شوفوا ربعي فرحنا وعلي، يعني لازم اربيهم. وين يجمهم واجب عليهم لا وطيهم. كلهم علي لكنهم لو مستوى انا استهزئ فيهم. هديتي.